منا سے چیز چہ ہر چیز ءَ دوستر بی۔ ایوکی، ہاموشی و آسودگی۔ مدتی ءَ پد ہمے سہیں یکجائی ءَ منا ماں کوچگ ءَ دست کپتگاں۔ شہر ءِ گژانگیں زند ءِ چوگان من ءَ ساکم ءَ دوست نہ بی۔ جنگل ءِ لاگریں سول منا دوست باں۔ آ وہد ءَ گیشتر وہدے مرگی کدو چہ چنکیگ ءَ آبناک بہ باں و شدریں توارش بہ شلنت۔ ادا لبز شلگ گوں شدریں توار ءَ زیبا انت۔ زیادہیں چست و ایر نہ لوٹی۔ من انچشاں، وت ہبر کناں، وت گوشداراں، وت پسہ دیاں۔ و اگاں موہ رست، گڑا برے برے وت کنداں۔ من اے دمان ءَ کاپری ءِ تہت ءِ باہوٹاں۔ باہوٹاں پمے ہاترا منا شومکیں۔ مرچاں گردگ ہم دریا ءِ آپ جنگ ءِ حساب ءَ بے نپیں۔ ہچ چیزے ءَ کہ پائدگ مہ رسی، آئی ءِ ہیال ماں گمان ءَ باید مئیت۔ اے گڈی ہبر ترا پمیشکا دوست نہ بو کہ سبک ءَ۔ اصل ءَ ہبر چہ تو چیر نہ انت۔ منا مگز شومک ءَ گپتہ۔ پیسرا لنککاں سرگ زانتہ، دپ ہم پہ گپ پچ بوتہ۔ مرچاں کلیں آسراتی ننو انت۔ نوں مارگ ءِ سما کنگ ءِ ہاٹیگ ہم لنج بوان انت۔ من 34 سال پیشتر حاجی گنی ءِ برپ ءِ کارجاہ ءَ مشینانی کارچار اتاں۔ منی سیر ءَ نوکی 2 سال ات۔ برپ ءِ کارجاہ چہ مئے لوگ ءَ 2 کلاک ءِ کشک ات۔ حاجی گنی بحرین ءَ کماش ءِ ہمکار بیتگ۔ آہانی سنگتی ءِ گوات ءَ منی نصیب ءِ جیگ سارت کت و منا برپ ءِ کارجاہ ءَ کارے رست۔ وانگ من وڑالاں داتگ ات۔ کماش ہم دیر ات کہ کار نشت ات۔ شما سما کنگا ئے کہ رد چپ و چوٹاں؟ آ ہبر کہ منا کلاں پیش کنگی آں، گڈسرا آں۔ سوب اش انت، منا مگز شومک ءَ گپتہ۔ پیسرا لنککاں سرگ زانتہ، دپ ہم پہ گپ پچ بوتہ۔ مرچاں کلیں آسراتی ننو انت۔ نوں جیڑگ ءِ سما کنگ ءِ ہاٹیگ ہم لنج بوان انت۔ یک سہبے کارجاہ ءِ گیشتریں پوریاگراں کارجاہ ءِ تہتگ بند کتگ ات کہ موجبش لک انت و چک و چوریگانی ورگ دراجتر۔ حاجی گنی ءِ ودار برجاہ کہ دو پوریاگر ءِ دپ جاک مشت جنگی ءَ بدل بوت۔ من و لہتیں ہمراہ پہ جاور ساکمی دیما کنزتیں تاں جیڑہ بترہیت و مردم بگیشاں۔ ما سلاہ کنگا اتاں، پشتی نیمگا چہ یک برپ پروشیں زنگی ئیں موبنگے منی سر ءِ براہ بوت و من چو پچا مچ بوتاں۔ چار ءَ گوشت مرتا، شش ءَ گوشت زندگ۔ نی شما بجیڑئے، اے جاور ءَ من وتی پاداں چتور پاد کناں؟ ظاہریں کسے کئیت من ءَ چست کن۔ ہئو، 4 کلاک ءَ پد منی کماش باریں کیا حال دات، ہمائی ءَ اتک من ءَ چست کت۔ من ءَ نادراہ جاہ ءِ بدل ءَ حاجی گنی ءِ لوگ ءَ برت کہ بچار تئی کارجاہ ءِ پوریاگرانی کردگاراں منی چکش ملکموت چوپ کتہ۔ حاجی گنی ءَ میار نیست ات، پمیشکا آئی ءَ 5000 کلدار منی سرا شات کت، بلے پہ بدل۔ چندے مدت گوست، من دراہ بوتاں۔ پدا کارجاہ ءَ کار برجاہ کرت۔ اولی ماہ ءِ پگار حاجی واماں شو۔ دومی ماہ ءَ منی ڈیک نہ وش بو۔ وتی ہبر ءَ کمے داراں کہ دور دنزے چست بوان انت۔ اے گرمیں ٹاک ءَ جنگل ءَ کئی سر کپتہ؟ منا گرم ءِ جل ءَ چہ دور ءَ چست بوتگیں دنز دوست باں۔ اے 2000یں گاڑی یے وتی راہ ءَ گوزگا انت۔ ہدا بزاں کئی چکے، کجا بیتہ، کجا روگا انت۔ بلے شکریں ایشی ءَ مگز شومک نہ انت۔ ڈیک ءِ بیماری ءَ منا ہرچوار کت۔ من ادا اودا وام و شام کت۔ بلے آ انگت چہ مرگ ءَ نہ رکت۔ منی ناکوزتک ءَ من ءَ گوں آئی ءَ بے کساس مہر ات، پمیشکا بے کساس گریت۔ ارسانی موسم ترہت، بلے ترانگانی بے چاڑ کنوکیں تبد بوتکاں۔ آ سرشپانی کندگ ءُ مسکرا، آ زلپ ءِ توسیپ، آ شکر من دپا، آہ، وہدے ات۔ نوں نہ روچ شات اتنت، نہ شپ شادمان۔ بس زندگی ابید گوازینگا ات منی روچاں ءُ شپاں۔ کماش ءَ وس کت، منی رنج نہ ترہت۔ چکی منا نیستا کہ بچکندے بسرپتیں۔ ماہ گوستنت، سال گوستنت۔ شہر جوانتر بوان ات، من ءُ کماش پیر بوان اتاں۔ شہر ءِ کوکار ودان اتنت ءُ اندیمیں حیا حکومتی چراگاں برہنگ کرتگ ات۔ مئے گونگیں مردمانی آسودگی گور بوتاں۔ ہمے بے آسودگی تورشتاں من ءُ منی وڑیناں وتی لوگ، کماش ءُ شہر رخصت کتاں۔ چہ ہما روچ ءَ پد من ہمائیں سپر ءَ آں۔ اے کاپر کہ من نشتگاں، ہدا بزاں کئی ایں۔ من مساپرے آں۔ روچے کاپرے، روچے ساہی مٹ کناں۔ ایوکی، ہاموشی ءُ آسودگی شوہاز ءَ۔ دگہ گپے گوشاں، منا راستی ءَ شومک نہ، مگز شومک ءِ نام پمشکا گپت کہ نی من پیر آں۔ مردم پیر کہ بوت، آئی ءِ مگز شومک بی، آئی ءِ مگز شومک بی، آئی ءِ۔